میݙے مدنی سئیں دا، جیندا ناں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ۔ سرکار دی بارگاہ وچ آئے، روندا آئے، ہنجھوں نی رکدیاں۔ حضور فرمیندن، ابو ہریرہ، یا تاں ٹر تے آویں نہ ہا، یا ہنجھوں میں محمد کوں ݙکھاویں نہ ہا۔ او تیکوں پتہ کائنی، کل درد دا درمل بݨ وینداں، جیندا کوئی نہ ہووے، میں محمد کوں ڳل لینداں۔ آویں میݙی کچاری، روندا کیوں ہئیں؟ ݙس جیڑھا درد ای۔ رو تے آہدے محبوبا، ہکو درد اے، میں تاں تیݙا دیوانہ، میں تاں تیݙا عاشق ہاں، میݙے سینے وچ تیݙا عشق وافر اے، لیکن اماں میݙی اڄݨ کافر اے۔ سئیں جݙاں تیکوں مل تے وینداں، جݙاں گھر وچ قدم ٹکینداں، جݙاں وینداں گھر وچ، اماں میݙی ٻیٹھی ہوندی اے در وچ۔ سئیں میکوں تاں میکوں، تیکوں وی ڳالھیں کڈھیندی اے۔ میں موکل منگݨ آیاں، جے میکوں موکل ݙیویں، میں تلوار چلیساں، تیکوں مندے کٹھے، بھاویں ماء وی ہے، جیندی کائنا چھڑیساں۔ مسلمانو، میں قربان ونڄاں مٹھے محمد سئیں توں۔ حضور فرمیندن، ابو ہریرہ، اے تاں مندے کٹھے نس، میں محمد مصطفیٰ کوں میں پارتاں پیا ݙینداں، کجھ نہ آکھیں اپݨی ماء کوں۔ حضور دے دیوانے، حضور فرمیندن، ابو ہریرہ، مائریں دے وݙے احسان ہوندن، وݙیاں قربانیاں ہوندین۔ یارا میں محمد جھلیندا پیاں، توں دی بے ادبی نہ فرماویں، اماں دا دل نہ ݙکھاویں۔ ڈھٹھے قدمیں قدم چم تے آہدے، ماہی عرب دا، ماݨ سب دا، میݙا محبوبا، جے میکوں اماں دیاں پارتاں ݙیندیں، میکوں دی بے ادبی کنوں رکیندیں، ول منت لا چا، ایویں دعا دے ہتھ اٹھا چا، میݙی اماں کیتے ہدایت رب کنوں منگوا چا۔ محبوبا، کیڑھی ڳالھ رب تیݙی ٹلیندے؟ سئیاں منت چا لاویں، رب کوں عرض سݨاویں، کیا رب کائنا سݨسے؟ فرمائنے، یار موجھا نہ تھی، اساں ہتھ اݙیندوں، دعا فرمیندوں، رب کنوں تیݙی اماں دی ہدایت منویندوں۔ جیڑھے ویلے مدنی سئیں دعا فرمائی اے، اڄݨ دعا نی مکی، ہتھ منہ تے نی پھریا، ابو ہریرہ بغیر مکلاوݨ دے گھر دے دھوکڑی مریندے، آہدے جݙاں گھر پہنچاں، ݙیکھاں تاں کوݙا ملیا پئے، اندروں پاݨی دے ڈھہݨ دی آواز پئی آندی اے۔ میں سمجھ ڳیاں، اماں غسل پئی کریندی اے۔ جݙاں میں کوݙا کھڑکایا، اندروں اماں دا آواز آیا، میݙا پترا، حالی کھڑ ونڄ، میں غسل کر گھناں، ول کوݙا لہیساں۔ آہدے قسم رب دی، جݙاں اماں کونڈی لہائی اے، دید اماں دے چہرے تے پئی اے، میݙی اماں لب مسکائی اے۔ فرمائنے، ابو ہریرہ، ٻیاں ڳالھیں بعد اچ کریسوں، گواہ تھی ونڄ، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، علماء حق، اہل سنت۔ حضرت ابو ہریرہ سئیں فرمائے، جئیں ویلے میں اماں کنوں کلمہ سݨیم، ول جو خوشی آئی اے، گھر وچ نہیں ٻیٹھا، ول مدنی دے دھوکڑی لئی اے، پر بارش اونویں ہنجھوں دی وسدی آئی اے۔ فرمائنے، ابو ہریرہ، اڳے اڳیرے آئیں تے روندا آئیں، ہݨ وی روندا آئیں، سمجھ نہیں آئی۔ رو تے آہدے، محبوبا، اڳے میݙے ݙکھ دیاں ہنجھوں ہن، ہݨ خوشی دیاں ہنجھوں ہن۔ مسلمانو، حضرت شاہ کلیم اللہ جہان آبادی رحمت اللہ علیہ فرمیندن، وے میاں جے ݙکھ ہووے ول وی ہنجھوں امدن، جے خوشی ہووے ول وی ہنجھوں امدن۔ اساں پچھوں نا چا، اللہ دا ولی آ، ݙکھ ویلے تاں ہر کہیں کوں روندا ݙٹھے سے، لیکن خوشی ویلے تاں کئی کائنی روندا۔ فرمائنے روندے ہن پر تاں ݙٹھا جو کائنی۔ ہاں سئیں، کیجھے ویلے روندن؟ فرمائنے ݙٹھا کر، جیڑھے ویلے ابا پتر کوں پیا پرنیندا ہوندے، جݙاں اونکوں گھوٹ پیا بݨیندا ہوندے، جݙاں پتر کوں ابا پڳ کھڑا ٻدھویندا ہوندے، وے غور کرے تاں نیر کھڑا وہیندا ہوندے۔ یار پچھدے نس، وے عاشقا، اللہ پتر وی ݙتی، اللہ خوشی وی ݙتی، روندا کیوں کھڑیں؟ رو تے آہدے، یارو، جݙاں میں پتر کوں پڳ ٻدھوائی اے، میکوں نکھڑے پیو ماء دی یاد آئی اے۔ میں آکھیم اڄ جے رب میݙے پیو ماء کوں جیویندا، اڄ میݙا گھوٹ میݙی اماں دیاں دعائیں جھلیندا، میݙا ابا میݙے گھوٹ کوں ہتھ نال پڳ ٻدھویندا، تاں میں خوشی کریندا۔ جیڑھے ویلے اماں دی یاد آئی اے، ہنج ہیں واسطے وسدی آئی اے۔ حضور کوں آہدے، محبوبا، اڳے ݙکھ دیاں ہنجھوں ہن، ہݨ خوشی دیاں ہنجھوں ہن۔ سئیاں مبارک ہووی، تیݙی دعا رب قبول فرمائی اے۔ رب دی ذات مہربان تھئی اے۔ میݙی اماں کلمہ پڑھ تے مسلمان بݨ ڳئی ہے۔ سبحان اللہ، واہ واہ۔ حضور سئیں فرمیندن، عاشقا، دعا جو میں محمد کیتی، میݙا رب منے تاں ہا، قبول تاں کرے ہا، لیکن اے تاں ݙس، اڄݨ تاں دعا نہیں مکی تے دھوکڑی کیوں ماری آئی؟ اوندے ایمان توں صدقے ونڄیجے۔ آہدے، محبوبا، میں ݙیکھݨ چاہندا ہم، اڄ پہلے میں پڄداں یا تیݙی دعا پڄدی اے۔ محبوبا، میں بڑی زور دی دھوکڑی لئی اے، بڑی کوشش فرمائی اے، میں بعد اچ پناں، تیݙی دعا پہلے پڄ ڳئی اے۔ مسلمانو، حضور فرمیندن، ہر حال اچ پیو ماء دی خدمت کریجو، انہیں دی فرمانبرداری کریجو۔ جݙاں پیو ماء کوں منیسو، مرݨ دی دیر اے جنت اچ کھلدے ٹہکدے۔